بله‌می ییخدی، ای بله اؤزومه، ای گوله گوله، ای. ائله گلگینن، آی بالاگینن، چؤللر یورغونو، ای. ساغ اول، ساغ اول. کیشی، الله عؤمور وئرسین سنه. ساغ اول، ساغ اول. ان‌شاءالله 100 ایل ده بوندان بو یانا یاشایاسان. گلک بورادا چایدان زاددان قایناداق ایچک. نئینیه‌ک، بئش گونلوک دونیادیر. هه. بلی، عزیز تاماشاچیلاریمیز، کولجار کندینده بیر یولداشیمیز واردی، جناب آقای جلیلی کی، بورادا بالیق زاد بئجردیرلر. بیر دنه باغدیر، او باغین وسطلرینده بو استخرلر دوزلدیبلر. چوخ گؤزل شکیلده بالیقلار وار. آقای جلیلی، بورادا بالیق گؤرورم واردی. بو بالیقلار نه جور بالیقدیر، نه جور پرورش وئریرسینیز بونلار؟ بونلار ماهی قیزیل‌آلادیرلار. بلی. قیزیل‌آلای رنگین کمان. آها. کی، بو استخرلر به منظور دو منظوره‌دیرلر. هم کشاورزی‌دیر، هم به خاطر اینکه آها، سویو بورادا هم، سویوموز سویوندان هم واردی، کشاورزی، بلی، استفاده اولونور. و بو فیکیر کئچیر باشیمیزا کی، گلک بورادا بو ایشی گؤرک، چوخ هم قشنگ، خدمت ائله‌یه بیلک، هم ده کی، بو سودان استفاده ائدیب بهینه اولونسون. الحمدلله. یعنی، بونلار ایندی قیشدا دا قالمالی اولاجاقلار سیزین، یا آیریسی اولاجاقلار؟ بورادا بو قیشدا چهار فصلدیر بیزیمکی. آها، چوخ قشنگ. قیشدا ریز بالیغی گتیریریک، به خاطر اینکه بو طول مدت پرورش موتور سولاریندان آزالسین. آها. بو سو چون کهریز سویودور، چهار فصلدیر، همیشه سو واردی. دوز. بورادا 1 گرم بالیغی تؤکریک، بایرامدان سونرا 50 گرم، 60 گرم وئریریک او بیریسی پرورش ماهی‌لارا کی، موتور سویو ایله ایشه دوشورلر. بلی، بلی. بو ایش باعث اولور کی، ذخیره‌ی آبی منطقه‌میز، به اصطلاح چوخ اولسون، قیشی سو هدره گئتمه‌سین سو موتورلاری ایله. بلی. چوخ قشنگ، چوخ قشنگ. من ایچریدن فیکیر وئریرم، او سلی اؤز-اؤزونه دبه‌شیر. او سله‌نین ایچینده بالیق وار، آقا معلم. هه، بالیق وار. بلی. سن اؤلمه دئدیم من. بیر لحظه گل بورا، بیر لحظه گل بورا. آها. دئییرم، بونون ایچینده بالیق وار. بلی، آقا معلم. جناب جلیلی، بالیق نه ایش گؤرور بورادا؟ بونلار سه‌جی گؤروبلر، قورخودان هوپپاشیبلار سبدین ایچینه. دده وای، ننه وای، باخ بورا. گؤر نه ده بالیقدیرلار. بالیق دئییرم ها بونلارا. ماشاالله، بالیغا باخ، به، به. عجب بالیقدیرلار. کلاً چشمه سویو ایله بونلار عمله گلیبلر. تزه بالیقدیر. او یورغان نمنه‌دیر سالیبسینیز بورا؟ بو دا توردور. بعضی‌لری قورخودان نه بیلیم ایسیبلار بورا. هانی؟ بودورلار بورا. ها، بو بالیقدیر بونلار. بلی، بونلار قورخودان کی، ماشاالله، غریبه بالیقدیر. جوروک، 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 جوروک. ها، یا آیریسی، بالیغا نه دئیرلر؟ ائله جوروک، جوروک دئیرلر. چونکی جوروک، جوروک دئسن، ها، جوروک، جوروک دئیرلر. جوروک، جوروک دئیرلر ده. ها، هله دئیرلر، بیلمیرم. آی جلیل، شاید من بیر سؤز دئسم آغلایاسان. آقا معلم، نییه آغلاییرام، قوربان؟ من دئدیم ده نئچه صنعتیم وار، اونلار یئرینده قالسین. من دئسم، من 3 ایلدیر بالیق یئمه‌میشم. سن الله. آقا معلم، ولی فیلملرده او گؤرستمیر آخی. قوجا آروادلارین تاپیلانی آلسان یئیسن. آخی، چیرخیرسان اوستدن اوزوم یئیسن. بالیق یئمه‌میشم. یوخ، گئتمیشدین. بالیق، سن سرود طرفین اورادا بالیق واردی. گؤرموشم یئینده. یادیمدان چیخیبدی. منیم ذهنیم بیر شئی. اونلاری ائله سن آپار دا. بونلارین شیش زاد اولماز بورادا. وار بابا، شیشین مرکزی، یعنی بورادیر بونلاری دا. دوغرودان بیشیرر بونلاری. هه بابا. آ، گلین، ائله بیل سن اؤلمه یئرینه سالدیم. گؤر ده بو بالیق ایسته‌ییر قاچا. بوینوما قویدون آقا معلم. کئچ گئدک. بالیق ایسته‌ییر قاچا. واقعیتده آجی بیلمیرم ها. بو کباب زادن یئییب، خصوصاً بو بالیق. یئییبسیز بالیق کبابی؟ یئمیشم، هه. من اؤلمه. والله. بالیق کبابینی یئیندن سونرا چای زاد قانیق وئرمیر. یعنی، من ده اورادا گئتمیشدیم بیر بیر یئرده‌یدیم ده، دئمیرم هاردایدیم. سیزه یوخون دا، دئسم. من گئتمیشم، سن ائله دئسن، دئمه‌سن. اورادا من بیر یول بیر ایکی، اوچ دنه، بئش دنه زاد بالیق چکدیم شیشه‌یه، بیر آلتی دنه، یئددی ایدی، هه، یئدیم یول. بؤرک یاراشمیر. منه بو بؤرک ائله بیل یاراشمیر. بابا، بونو نه، من... سن اؤلمه‌یه‌سن، منی بئله الله بو گؤزل جامالی وئریب منه، کمالی وئریب منه، بو بؤرکون آلتیندا گیزلدنده، ها، اولمور. گلدیک بیر یول، عزیز تاماشاچیلار، کندین بورا قفسیدیر. اورادا گئتدیک، بالیق ووردوق بدنه. بیر دنه جیگریمیز یاندی، آغزیمدا دیلیم کباب. گلمیشیم ائله بیر دم کی، چایی بئله اجاره ائله‌دیم. بونون کندین اهالیسی دئیه بیر گئجه آدامی سیزین، من ائله بو گئجه اؤزوم تک قورتارمیشام. ایسته‌ییردیلر یولداشیمیز بیر قفه‌ده اوتورموشدوق، دئدی بیر دنه بیر شعر اوخویوم. شعرین اوخوسون، دوراق گئدک، خداحافظلشک. ایکی دنه بیر یولداشیمیز اوت قالارسینیز ائشیکده. من گلیرم اورادا بیر اوت قالان، هه، گلیرم اورادا بیر قیزیشارام، بیر ایکی دنه ده اورادا بیر صحبت ائلریک. هه، حاجی، بویور. گولدنلی یوردوم، گولدنلی ائلیم. قوناقلار جمعینه بیر سلام ائدین. به، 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 به. سنین اوچون آقا محرم، من عرض حال ائله‌ییم. گؤزلدیر وطنیم، گؤزلدیر یوردوم. ساغ اول، ساغ اول. اولاندا فصل بهار گوللر آچیلار. به، به، به. دامدارلاری بوتون داغا چیخیلار. به، به. زمینلری آرپا، نوخود اکیلر. گؤزلدیر وطنیم، گؤزلدیر یوردوم. آلماسی، ساغ اول. هئیواسی، شیرین عسلی، آلچاسی، گیلاسی، اریک سله‌سی. کندین قبله‌سینده قاباق تپه‌سی. گزمک اوچون صفاسی وار یوردومون. به، به، به. قبله‌سی میشوو داغی گونئیدیر. شمالی مرد، هر یانی گؤیدور. گون چیخان ماللا یوسف، هر یانی ائودیر. گون باتان انامک بوتون گیلئیدیر. ساغلیغینیزا، گؤزلدیر وطنیم، گؤزلدیر. تشویق ائله‌یین. آی، یاشا. بیرینی ده وئر گلسین، ماشاالله وئردی. ماشاالله وئردی، بیر آز ایستی اولسون ها، سویوق اولماسین. اوشاقلار، بیر دنه قشنگ، اونا نفت یوخ، لامپادان تؤک، مواظب اول، مواظب اول، لامپادان تؤکسون قیزیم. به، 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 نه یاپیشیر. لامپا تؤک، لامپا تؤک، نه قشنگ. ازلدن قلبیمین دیله‌یی سنسن. ازلدن قلبیمین دیله‌یی سنسن، قولومون قوتی، دیره‌یی سنسن. کؤنلومون سئوگیلی مله‌یی سنسن، آی آنا وطنیم آذربایجانیم. اؤزومدن سایمادیم سنی آرالی، سایما گل اؤزوندن منی آرالی، سینه‌م سنین کیمی اولوب یارالی. آی آنا وطنیم آذربایجانیم. آیریلیق محنتی چوخ یامان اولور. آیریلیق محنتی چوخ یامان اولور، دوشنده قلبیمه بیل تالان اولور. عشقین اوره‌ییمده بیر عمان اولور، آی آنا وطنیم آذربایجانیم. وطنین حسرتینده سارالار اوزوم، یوللارا باخماقدان قارالار گؤزوم. آی شیرین صحبتیم، آی شیرین سؤزوم، آی آنا وطنیم آذربایجانیم. یاخشی، آمما بورادا ایندی اوشاقلار آراسیندا بیر دنه بیر بالاجا ایسته‌ییریک بیر مسابقه. مسابقه کی یوخ، ایسته‌ییریک بونلارا یادگار اوچون، بونلار دا ائله بیر گون ائله سویوقلا، یاغیشلا بیزیمله گزیبلر، دولانیبلار. حالا بیر دنه بیر یادگاری جایزه‌میز اولسون. ایندی او نه جور اولاجاق هله یاخشی. سیز باخین بیر گؤیه، من بیر تصمیم توتوم. بسم الله الرحمن الرحیم. الله لا اله الا هو الحی القیوم، لا تأخذه سنة ولا نوم، له ما فی السماوات و ما فی الارض، من ذا الذی یشفع عنده الا بإذنه، یعلم ما بین ایدیهم و ما خلفهم، ولا یحیطون بشیء من علمه الا بما شاء، وسع کرسیه السماوات والارض، ولا یحیطون بشیء من علمه الا بما شاء، وسع کرسیه السماوات والارض، ولا یئوده حفظهما و هو العلی العظیم. لا اکراه فی الدین، قد تبین الرشد من الغی، فمن یکفر بالطاغوت و یؤمن بالله فقد استمسک بالعروة الوثقی لا انفصام لها. الله السمیع العلیم. الله السمیع، الذین آمنوا یخرجهم من الظلمات الی النور، والذین کفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الی الظلمات، اولئک اصحاب النار هم فیها خالدون. صدق الله العلی العظیم. بلی، اللهم صل علی محمد و آل محمد. بلی، تشکر ائدیریک. چوخ قشنگ اوخودو. دوزدور، بیزه نه او حروف یرملونوندا بیر اشکال واردی. بلی، او دا ان‌شاءالله یاخشی اولار. او حروف مخرجی زادی دا اولار، ان‌شاءالله یاخشی اولار. حالا بیر دنه جایزه‌نین ائله سیفته‌سینی وئریم بونا. بیر دنه صلوات چئویرین. اللهم صل علی محمد و آل محمد. بسم الله الرحمن الرحیم. الله لا اله الا هو الحی القیوم. لا تأخذه سنة ولا نوم. له ما فی السماوات و ما فی الارض. من ذا الذی یشفع عنده الا بإذنه. احسنت، احسنت. یعلم ما بین ایدیهم و ما خلفهم و لا یحیطون بشیء من علمه الا بما شاء. وسع کرسیه السماوات والارض و لا یئوده حفظهما و هو صدق الله العلی العظیم. ساغ اولاسان. هامیسینی قبول ائله‌دیم. سن ده باشاریرسان. دوزدور، آیت‌الکرسی‌نین اوخوماغی یاخشیدیر. بیزی ائله قضادان، قدردن حفظ ائله‌یر. یول. بو دا سنین، آی ساغ اول. بیر دنه صلوات چئویرین. اللهم صل علی محمد و آل محمد. ها؟ یوخ، چوخ گؤرورم. بسم الله الرحمن الرحیم. الم تر کیف فعل ربک باصحاب الفیل. الم یجعل کیدهم فی تضلیل و ارسل علیهم طیرا ابابیل ترمیهم بحجارة من سجیل فجعلهم کعصف مأکول. اللهم صل علی محمد و آل محمد. بلی، هر حالدا، چون بورادا واقعیت بودور کی، جایزه‌لر، عزیز تاماشاچیلاریمیز، محدوددور، ائله بیر قابلی بیر جایزه دئییل، یعنی یادگاردیر. بو جور دئمک اولار کی، یادگاردیر. ان‌شاءالله کی، گون او گون اولسون کی، مشه محرم عمی دؤولتلنسین. هانسی کنده گئتدی، ائله الین بو جور سالسین جیبه. جایزه‌لری ائله هر نه قدر اوشاق وار، هامیسینا بیر جایزه وئرسین. بیر دعا ائله عمی دؤولتلنیم. بیر دعا ائله. ان‌شاءالله، ان‌شاءالله، ان‌شاءالله. هه، بلکه ان‌شاءالله اوشاقلار بیر. بیر دنه بورادا عکس آلیریق. آمما عکس سالا-سالا، عزیز تاماشاچیلاریمیز، هامیلارینیزی گلن گؤروشه کیمی آللاها تاپشیریرام. ساغ قالین، سلامت یاشایین. گؤزل گونلر، خوش آنلار، خوش ایاملار سیزه آرزولاییرام. بالا، نفت تؤک، نفت تؤک، لامپا تؤک، لامپا. لامپادان تؤکور. لامپا تؤک. هه، ساغ قالین، سلامت یاشایین، دوستلار. عکسیمیزی سالین. باخین هامی دوربینه. هله ها. قبول اولسون. قارداشیم، سیز الده وئردین، چوخ یوبانمایاق ها، یولوموز اوزاق. بورادان قافلا قاتیرلا دا گئدیریک اوروج کندینه. حاجی، گلنده ده ائله بو جور یئندیز قاتیرلا یئندیز گلدیز ده. آ، بیر دنه بیر هامی باخین دوربینه، بیر عکس سالدیراق. هامی باخین دوربینه. چوخ ایستیدیر، عربستاندیر دا، ایستیدیر ماشاءالله. بلی، چوخ ایستیدیر. بیز ده ایندی، تا ایندیه‌جن دده، بابا، والله، بونلار دا چوخ کوروک چکیبسین. وطن تورپاغیندا گوللر اکمیشم، عطیرلی گوللریم گؤزله‌ییر منی. ای علمدار پیر. کربلای آمان فلک داد ائیله‌رم ای الیندن، استن ای آچسین دویمه من الیم. اؤزو اؤزونه الفبا اختراع ائله‌ییبدی. نییه بو الفبانی اختراع ائله‌دیز اؤزونوز؟